وحد بندہ کے تو وپاتی کنے وحد بندہ کے تو وپاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے رو تو علی دگا بینو مازیا زندگی گوتئی لے بغوازیا زندگی گوتئی لے بغوازیا چھ جواب رباب وتی داتی کنے زندگی یا گودان تو یاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے راستی جائی دروگو موگو نبی تئی پونا جلد بلدابو گو نبی نہ تکے بورے ماداتی کنے نہ تکے بورے ماداتی کنے زندگی یا گودان تو یاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے وحد گرد تا تہاری قبرہ کستئی گنہ داری ابرا کستئی گنہ داری ابرا گریوے تو بزگی پیرے آتی کنے گریوے تو بزگی پیرے آتی کنے زندگی یا گودان تو یاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے بات کو جی باری کو جائی افضل زندگی مرچے نامی افضل زندگی مرچے نامی افضل نشت مرچیو بانداتی کنے نشتگے مرچیو بانداتی کنے زندگی یا گودان تو یاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے زندگی یا گودان تو یاتی کنے